مانیا روزی انتہاس اسمنز ہمیش کرتا ہمی روز یو ستیل تراش وقت گرشنس پٹسٹیش آو سوچی میں شبدل ہن وردل ولید تکیس نازمی منز کامل نازم شو تاکل سو رات یک منز چھوی صرف اکی پٹ گروک بشت ناک تجربه باوت کرمز کنوو جنوری سرات اینی گوٹ روتون کس مانی کیا مانی کیا دو کیا مانی اسی ماں خبری اندری لوت سوک سوت لاب سرس ما تیرا گرہ اندری لوت سوک سوت لاب سرس ما تیرا گرہ ساری شامل لوگ زک بورودس ساری شامل لوگ زک بورودس اسمانستان خود وز جار اسمانستان خود وز جار گت گیر اسمان گت گیر اسمان تھکہ حس وانی ہنگ مانگ موت گو لکہ ارسات تھٹ ارسر گر گر ماتم اکی پٹ گور پال نرکاٹس گو سینس دب دب بوئے کٹس گو والی کی وٹ شبن کی استن زو گئی ننگلت سنتوشن ہیت بچ بچ دین پپلی بزنس آسس پین نرکاٹس گو سینس دب دب بوئے کٹس گو والی کی وٹ شبن کی استن زو گئی ننگلت سنتوشن ہیت بچ بچ دین پپلی بزنس آسس پین سشمن بکی مصر پراتن رنکو پاپس پچھمن شروپ بابی نکروٹ توتی پسستل دپان چھس زوہا مند مئی پلائی نہیں سائی نکو چھو ونان اڑے گچ زیری ممی اسی کا مارن ببلی ڈاچی گئی بے ہوش برتل موت تھک تھک ووت خود نس مورو یتنس پوو کوچ گلس کر دفتر نیران سڑکی سمندس بشتی وقت پورام شہری چی ریو اس گامن تام اینی گل روتن رات صحابت نات سرات زحمت یتن کرو چھو ونان کرو دپان چھو داری پرن چا
Dadiyek rahmetiz, sinin nesli obidit. Dadiyek rahmetiz, sinin nesli obidit. Hayka hakom, tavan piyom. Hayka hakom, tavan hey piyom. Zilaybi kratin lagi. Şıvısın bol. Sanyan dardın olu sanmış diye bir gülten korku varsa anlayacak. Dağınış mudra. Ötkün daras nazırlayın. Taras nazarlaki sen işte ona Om Namah Shivay Om Namah Shivay Anni gör rotul rat sohbet nasara kırış pudur manhu sarar zahmeti yitan zahmeti yitan zahmeti yitan